Seyr bûm viya. Çi Ewropayê çi halî çi kureka me li dest rûyiştin xwişkim. Bo çi bû çi bû kiçê halî. Hiçi dem li nav dem li nav ew bazarê Ukrayna me çor fêr nabin. Jiyan xan ewe welatî fesadê ye ewe welatî kifr e. Kiçê em mirdim em na na nazanim Ew li çi li bazarî wa. Kurekam hatiye dorî be min alê Dayê girlfriendim girtiwe. Na, ştîwa Ştîwa dêwa tixwa emin ber mal ma. Bexwe bexê dilêm bexwe min dilo. Tefiye û reftey ser me dakim çûyte hecê. Kitê bexê dilêm. Bexwe bexwe serka be şerefî to min دوێنێ کچی ئەو ئەو ژنە ژیم بینی و ئەو کوڕەکەی ژی لە بازاڕ ئەو شتانە ئەکرد منیش وتم تخوا تفو لەو ئەوە حەیایان نییە ئەوەش ئارێ وەڵا ئەوەش حەیامان ئێمە چیژە. کوردین کاکە ئێمە نەهاتوونە بۆ ئەوروپا ئەو شتانە بیکەین دەبینی ئەزانی خوشکم دەبینی بەخوا بەخوا چەند ئینجا ئەوە کوڕەکەی تۆش وای کرد بەخۆ زۆر پێم ناخۆشە خوشکم. بەخۆ زۆر پێم ناخۆشە ئیستا من نازانم چ بکەم پیاوکەم بێتەوە ماڵێ وەڵا کچێ پێمەڵێ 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 ئێ ناتوانم خوشکم لۆ ئەتوو پیاوی کورد ناناسی کچێ چی بکەم چی ئەم کوژی خوبا کچ کچێ ئەوە کوڕەکەتە مێردەکەمەوە ڕۆشتووە بۆ کوردستان ئەوەڵێ ژنی ئەهێنێ ژنی ئەی ئەهێنێ بڕۆ بەخوا ژنی ئەهێنێ ئەوە 20 ساڵ لەگەڵی ئەو سەگبابە ژنی ئەهێنێ کێ بەخوایانە بەخوایە موڵایە بەخوای ئیسڕێ منیش دێتەوە بەخوای ئەوە بەتەمایە جنسیەی وەربگری بەرەو کوردستان بڕوا بەڵام دایکەکەی خۆی حازر کردیە ژنەشکەی بۆ بینی ژنەکە ئارە وەڵا بەخوا ئینجا منیش وتم وتم عەفا گیان ئەگەر ژنی نەهێنی وتم ئەگەر ئەو بە چ پێ ئەکەنی هەی بێناموس کچێ ئەو نازانم پیاوت بەخوا چۆ نازانم. ژنی بینی بە قورئانە توش سەیری ها بەخوا بە حکوومەت ئەڵێم بە قوربان من بە حکوومەت ئەڵێم ئەڵێم ئەوە دوو ژنی حەزی لێ دوو حکوومەتی ئێرە لەگەڵ ژنە ئەزانی لەگەڵ مافی ئافرەت. ئەبن یارمەتیت ئەدەم ئەمن خوا. یەکەکی ئەنا.